سلام دوستای عزیز، خوبین؟ جان جیم جوره، بخیرین؟ امیدواریم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان خو ده هر جای دنیا که هستین. دوستای عزیز، خوش آمدین ده یک ویدیو نو از مو. ای دومنه پشونی از مو یه که یک ویدیو رو ما خواه بودم بنفشه جان جور کده. ای دومنه ویدیویی که خودیم بلده شما آمدنم. دوستای عزیز، تا آخر ویدیو قد از ما باشین. خدا روزه و نماز تمام مسلمانان قبول کنه، از مو ره ده نیای شی. اینجی بنفشه بریانی گرم کده، اینیش چکویه، اینیش کیویه. دیگه جای شی هم خالی دوستای عزیز. امشو حمیده هم خانه از مو بود، خسوریم. دیگه حمیده چای شونه. پشونی دیگه تمام خولوت خولوت. شاکر بیا. شاکر بیا. شاکر بیا دیگه، پاس میشه. چیز مخوری؟ تو ساقیج مخوری؟ روزه نداری تو؟ چرا؟ دوستای عزیز، اینه مینگرنین دیگه که پشونی ره خوردی، اینی صبای شی، صبا شاوش خانه خسر مادر افطاری کوری کدد. دیگه تا آخر ویدیو قد از ما باشین. اینی استه افطاری که کرار ابرار مای روزه بیخی خدمتگار موشه دیگه. بچه مو یکی درو پخته کنه، جمع کنه، تیار کنه بلده بیگا. خدا روزه تمام مسلمانان قبول کنه، از مو ره ده نیای شی. دوستای عزیز، دیگه لایک، سبسکرایب، کامنت از یاد شمو نره. ویدیوهای مه اگر خوش شمو آمد قد دوستای خو شیر کن. دیگه ای بود امروزنه ویدیو از مه که از پاش شو گرفته بودم، از افطاری گرفته بودم. دیگه تا ویدیو دیگه را خداوند یار نگهدار تمام شد.